کميسو ٽبو، کميسو ٽبو، کميسو ٽبو. ننڍو اسٽاف، وڏو اسٽاف، پنج رپيا، پنج رپيا، ڇا ٻڌي؟ اهي وري مجري پنڌو جي. مجري! اڄ بابا گيلڻو ناهي پٽ پٽي کي. جي اها ڳالهه آ، بگي سان پويون ٻڌي ڇڏينس، متان پوء واٽ تي سيڙائين. کڙپيل! بابا مستريء کان ٿڪ لعنت ڪرائي آيو آهانس. هاڻي تنگ ڪونه ٿي ڪري. شڪر آ. هاڻي ڳالهه ٻڌ، پڪي تان اڌ مڻ کن چن وٺيون اچجان، مهمان ٿو اچي. اڙي اهو چن نه وٺي اچجان جيڪو مال کائيندو آ، جيڪو پٽ تي نه آربو آ، اهو چن وٺيون اچجان. سمجهي ويس مجيري، ايترو ڪو ڄٽ ناهيان، ڇا ٻڌي؟ بابا چن ملئي نه ملئي، پر گلن جون پتڙيون وٺيون اچجان. مان وسائي کي سمجهائي ٿو ڇڏيان. وسائي به شهر ۾ وڏا ڌڪا جهليا آهن. مهمان جو آڌر ڀاء ڪيئن ڪبو آ، اها وسائي کي چڱي طرح خبر آ. جيئن پير مير جي ڪندو آ ائين نه؟ اڙي بابا تو آفيسر کي گهٽ سمجهيو آ ڇا؟ اهي جيڪي پير مير آهن نه، اهي به آفيسر جي آفيس جا چڪر ڪاٽيندا آهن. من آفيسر اسان جي ڳوٺ ۾ اچي ۽ ڪو ڏس پتو ڏئي ته بابا من اسان جي ڳوٺ جا حالات به سڌري پون. ڀلائي ٿيندي منهنجي ڀلائي ٿيندي. ڇا ٻڌي مان اڳتي سواري ڏسان. هل بابا هل. بابا وسايو اچي ته ان کي مان سمجهائيندس پر گلاب جا گل ضرور آڻجان. وسايا او وسايا. جي مٽيري. هيڏي اچ بابا. ها. ڳالهه ٻڌو. وڏو آفيسر ٿو اچي. سڀ گڏجي ان جو وڏو آڌر ڀاء ڪجو. مان ته چوانء ٿو ته ائين ڪجان جو ٻين ڳوٺن مان به ماڻهو گهرائجان، جيئن آفيسر ڏسي ته ان جي لئه ٿي وڃي. بابا توهان ڪو به فڪر نه ڪيو، توهان سويل ئي گاڏي تي ويهو شهر وڃو، مان پٺيون سڄي ڪم کي ٺپيان ٿو، مان ويٺو آهيان نه. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.